بسم الله الرحمٰن الرحيم ٻه ٿا ڀائر پاڻ ۾ هجن سو هن جو پنهنجي پنهنجي ڀائرن جو قرب پاڻ ۾ ڏاڍو ٻڌي پاڻ ۾ سي اٿن گڏ ويهن گڏ هلڻ چلڻ کائڻ پيئڻ گڏ سائين ٻن شادي ڪيون سائين شاديون ڪيون ته هڪڙي کي ڄائي ڌيء ٻئي کي ڄائو پٽ. سي اڄ ننڍا سڀاڻي وڏا، نيٺ ڇوڪرا ڇوڪري به جوان ٿي ته ڇوڪرو به جوان ٿيو. سي چيائين واهه ادا هاڻي تون منهنجو ڀاء آهين، هي ٻئي ڇوڪرو ۽ ڇوڪري پاڻ ۾ سوٽ ٿين، هاڻي ڇوڪري مان تنهنجي پٽ کي ڏيان پنهنجي سوٽ کي. هاڻي سوٽ سوٽ کي ملي سائين اڄ ننڍا سڀاڻي وڏا سائين جوان ٿيا ته ڇوڪري يار پيء گذاري ويو. هاڻي ڇوڪري جو پيء گذاري ويو ويچارو هي سائين هاڻي ڇوڪرو ويچارو يتيم ٿي ويو ۽ هاڻي ڇوڪرو جي جوان ٿيو جوان ٿيو هاڻي مان مان چوان هاڻي مان چاچي کي چوان ته ڀلا مان شادي ڪيان هاڻي جوان آ چي واهه تون يتيم ٿي وئين هاڻي تنهنجي چاچي الاء توکي پنهنجي ڌيء ڏئي الاء نه ڏئي، مرضي وارا ٿيا. چيوان، بابو چئي ويو هوس، مان ڀائٽيو هئس، من رام پئي تي مان چوانس ٿو، من مون کي ڏئي. چي ابا تون ڀلي چئيس، مان به چوان چاچيء کي ۽ تون چئو چاچيء کي. سائين ٽيم ڪڍي شام ٿي يا صبح ٿي، چاچو ۽ چاچي ويٺا هجن گڏ پاڻ ۾. اهي وڃي چي چاچا اسلام عليڪم خبرون وٺو اسان کان چي با ٻڌا چاچا هاڻي مان پنهنجي جوان ٿيو آهيان هاڻي مان ٿو چوان ته مون کي ڇوڪري ڏي ته مان شادي ڪيان هاڻي جوان مون سان تو ادي به يا تنهنجي ڇوڪري به جوان ٿي آ منهنجي سوٽ چي ها چاچي ويٺي ٿي موڪل وٺوس سي هن ماء کي چيو چيو چاچيء کي ته اسان کي ڏي ڇوڪري مان شادي ڪيان ها هن چيس سڱ چاچيء چيو هلو توکي يتيم توکي ڇا آهي جو مان توکي پنهنجي ڌيء پنهنجي سورن ۾ وجهان مان ائين ڪانه ڏينديس چاچي کي رام چيو ها ڏيس ڇا آهي نه مان ڪانه ڏيندا ان شرط کان ته مون کي ڇڄ سون جو منهنجي ڌيء کي وجهندو مان ان کي ڏيندس نه ته هن کي مان ڏيندس ها هاڻي هي ويچارو غريب هي سي ماء ۽ ڇوڪرو موٽي آيا گهر سوچڻ لڳو چاهي ماء کي چيان هاڻي ڇا ڪيون چيو هاڻي تون غريب توکي ڇڄ سوني ڪٿان اچي جو تون ڇوڪري وجهي ۽ تون وڃي سوٽ پرڻجي تون ويٺو وڃ ٺهيو الله مالڪ آ چيان الله مالڪ آ پر هاڻي منهنجي مڱ ڪو ٻيو ڀلي ته صحيح ناهي الله مالڪ آ ته مان به ڪڏهن نڪران ٿو معنيٰ الله ڪٿان ڏياري جواب الله ڏياري ته ان ۾ بهتر آ الله وڏو آ ڏيندو سين ڇوڪرو نڪري پيو هڪليندو وڃي هڪليندو وڃي هائو دا ڄڃ پئي اچي اڳي ڄڃون اينديون پيادل ماڻهو پنڌ ايندا گاڏيون ٻاڏيون ڪونه هونديون گهوڙا يا اٺ هوندا ڄڃ پئي اچي ڏٺي ته ڪنوار آ هڪڙي پر سون ايترو پاتل اٿس جو پيرن کان وٺي ڪنن توڻي معنيٰ ڇڄ سون جو پورو اٿس. هي نه چيو وڻا واهه جن ۾ ڇڄ سون جو آ هاڻي ته سون انهي کان وٺڻو پوندو پر ڏيندا ڪونه هاڻي انهي چوري ڪندس. سائين ڇوڪرو او شادي ڪري اچي گهر پهتا هي به سائين ڇپندو ڇپندو رات جو اچي ڪنڊ کان اڳي ٻهراڙيء جا گهر ڪجهه ڪونه هوندو هو جڳهيون نه جايون اهي ڇپارا گهر اهي لوڙها ٻوڙها هئا هي سائين ويهي رهيو ته هاڻي نئين شادي ڪري نيٺ مائي سون لاهي پيتيء ۾ رکندي مان پيتي چورائي ايندس منهنجو ڪم ٿي ويندو هي سائين سڄي رات ويچارو ڇپي ڏسي پيو ڏسي پيو هو سائين سڄي رات سائين نوان گهوٽ ۽ ڪنوار هي چمندي چمندي ڏينهن ٿي ويو مائيء سون ڪونه لاٿو هي سائين هتي هن کي ٽيم نه مليو ٻيو ڏينهن ٿيو سائين ٻي رات ٿي مائيء سون لاهي پيتيء ۾ رکيو هن هي ڇا ڪيو هن چيو هاڻي ڇو نه بلا پر سائين هن کي ٽيم نه پيو ملي چو چو سون چورڻ جو هن هي ڪونهي مي هن جي ميهار هن مينهون ڪاهيو وڏي جهنگ ۾ ڇڏيو اچي ڀائي مينهون ڳولي ته مان سون چورايان گهر رک سڀ ڪنهن جا پري پري ٻهراڙي ماڻهو اڪيلا سائين خدا جي قدرت هڪ ڏينهن مينهن کي اهڙي هنڌ ڇڏي آيو ميهار جي جو پري پنڊ پٽيا ته ڀائي ڳولي ڳولي مينهن ڪونه لڌي هن هي ڪيو جيئن پيتي هٿ ڪري، سيارو هجي ڇتو، ته هي سون کڻي پيتي رکي پاڻ وٽ، هي کٽ جي ذرا ٿور نه ٿورو سيء تو لايان، هي مائيء جي پاسي پاسو وٺي وا سمهي رهيو. وا مائيء سان گڏ کٽ تي سمهي رهيو. سائين خدا جي قدرت ڪانه، ميهار به مينهن پويون ٽيم تي سج اڀارو اسريو ٿئي، سائين ڪاهيو به اچي گهر هيٺ ها منهنجي مائيء کان يار ٻيو ڪو ستو پيو آ، ڪير ستل آ؟ کڻي سوڙ مٿي ڪئي ته يار هڪ جوان آ ستو پيو آ. چي هاڻي ڇا ڪيان اٿاريان؟ سائين هن کي هيڏي ڏي ڪئي هن کي ننڊ جو ٻه ٽي ڏينهن جو اوجاڳو هيو ڇوڪري کي ويچارو سڄي رات جاڳيو من پل ملي نه پل ملي ائين اٿاري تي کڻي اک پٽي ته وڃ ڀيڻا جا پٽ هي ڇا مون ڪيو؟ ايتري مائيء کي اٿاريائين، چي هي ڪير سمهاريو ويٺين؟ چي خدا جو قسم آ مون کي ڪا خبر ڪانهي. چي هي ستو پيو اٿئي گڏ توکي خبر ڪانه پئي آ؟ چي ڏي خبر تنهنجو يار آ. چيو الله جو ڄاڻي منهنجو يار ناهي. هن کي چي هاڻي مان توکي ماريندس سچي سچي ڳالهه ٻڌاء تون هن جو يار ئين؟ چي نه مان هن جو يار نه آهيان. چيائين سچي سچي ڳالهه ڪندوسين ته به ماريندين جي ڪوڙي ڳالهه ڪندوسين ته به ماريندين. چي مون کي سچي سچي ڳالهه ٻڌاء. چي سچي ڳالهه اهي اٿئي ته منهنجو چاچو آ منهنجو پيء گذاري ويو اسان کي مون کان اسان کان مون کان واعدو ڪيائين ته مون کي ڌيء ڄمندي منهنجي پيء کان ته توکي ڏيندس ڀاء هن کي ڄائي ڌيء منهنجي پيء کي ڄائو پٽ مان سو هو منهنجو پيء ويچارو گذاري ويو. ڇوڪري اچي جوان ٿي. مون چيو هاڻي مان چاچي کان وڃان ته ڇوڪري وٺان شادي ڪيان جوان ٿيو آهيان مان. مان چاچي ڏي ويس چاچيء لتون ئي ٻه هڻيون چي جيڪو ڇڄ سون جو منهنجي جي ڌيء کي ڏيندو اهو مون کان شادي ڪري نه ته مان سڱ ڏيندس ئي ڪونه. حليم خان پوء سائين هن سوچڻ لڳو، ماء کي چيم هاڻي ڪيئن ڪيون؟ چي ابا هاڻي ڇڄ سون تون غريب تون ڪٿان آڻي ڏيندين؟ چي هاڻي پوء ماء چيو تنهنجي مرضي آهي ويٺو گذار. الا مالڪا جي هوندو تنهنجو لکيو ته شادي ٿيندي نه ته ڇڙن جو راڄ گهڻو ئي آ. اتي ئي جي اوهان تون دعا ڪر الا مالڪا ڪٿان نه ڪٿان مان سون هٿ ڪري چاچي کان ڇوڪري وٺندس. پوء ادا مان نڪري پيس گهران، اچان پيو رستو وٺيو، پريان ڏٺم تان هي ڄڃ به اچي، مان هتي بيٺو هيس، تنهنجي مائيء کي سون ڏٺم، پيرن کان وٺي ڪنن توڻي سڄي سون ۾ ڳاڙهي، مون چيو ڇڄ جو سڄ ڇڄ سون جو پورو هن وٽ آهي، پر هاڻي گهرندوانس ته ڪونه ڏيندو، هن مان چوري ڪندس. پوء يار جوان جا پٽ، ڪنهن مهل مينهن تنهنجون ڪٿي ڇڏي ٿي آيس، ڪنهن مهل ڪٿي ٿي ڇڏي آيس، پر تون مينهن ڳوليو ڪاهي ٿي آئين، مون کي ٽيم نه ٿي مليو. اڄ مان مينهن تنهنجون پري ڇڏي آيس، تنهنجي ڪري توکي دير ٿي، پوء مون هيئن ڪيو، تواري مائيء جيڪو سون رکيو، اهو کڻي مون پيتي فلاڻي هنڌ رکي آ، جا ڪڍي آ، مون چيو هاڻي يار ٿورو سيارو آ، ٿورو مان سمهان، سج اڀري يا سج اڃا ٿورو ئي مٿي هجي ته پوء مان اٿي نڪري هليو ويندس. يار ستس، مون کي هي ٽيم تو اچي اٿاريو آ، پنهنجي جنهن پاسي ستو آن، جي هن پاسي منهنجو ڪو عضبو لڳو هجيس ته مائي تنهنجي ويٺي اٿئي، منهنجي ڏينهن قيامت توڻي ڀيڻ ٿئي، باقي هٿ مون ڪونه لاٿو، ڳالهه حقيقت اهي ٿي، هاڻي جوان پٽ ڀلي مار تنهنجي هٿ ۾ آ. يار اڳي ماڻهن ۾ ايمان هوندا ها، اتي ٿي ميهار چيو، جوان جا پٽ هي تون سون هڙئي تون کڻ. ڇڄي سون جو تون کڻ، پر ڪنهن مهل متان انسان جي مٿان يار وارا ڦيرا آهن، مان ايندوسين، مون کي تون سڃاڻيندين، جي الله سائين سڃاڻپ واريون اکيون ڏينديون، مان توکي سڃاڻيندس. جا هي ڇڄ سون جو وڃي گهر کڻي آيو، پنهنجي ماء کي ٻڌائين، امان هي سون آندو اٿم، هاڻي ڪهڙي صلاح اٿئي؟ چي پوء سون آندو اٿئي، وڃ پنهنجي چاچيء ڏي ته تنهنجي شادي ڪرائي، پاڻهي چاچي ڏسندي. سي وڃي صبح ٿيو، ماء ۽ پٽ چاچو سو ويٺو هجي، چاچي، چاچي، اجهو مون هاڻي سون جو ڇڄ آندو آ، ڇڄ سون جو، هاڻي ڇوڪري اسان کي ڏي. چاچيء تي ڏسي سون، چي واهه تون اڄ ئي شادي ڪر. هن واهه شادي ڌام ڌوم کان ڪئي. سائين ڇوڪرو. وقت گذرندو رهيو، وقت گذرندو رهيو، نيٺ مائي هن جي اميد کان ٿي سائين خير جو هن کي پٽ ڄائو. هن کي پٽ ڄائو سائين هن جو سن سون گهڻو مائي ٺوڪي سائين ڇوڪري کي ڪن ٽپائي سون ڪي وٺيون ڪن ۾ وجهي ڇڏيونس. سائين وقت گذريو سال ڪو ٻه سال گذريا الله جي قدرت ميهار ويچارو غريب ٿي ويو هاڻي چي يار ڇو نه ڏسان ته جيڪي ڇڄ سون جو ڏنو هئم انهي ڏي وڃان ڪجهه هجيس ته وٺي اچانس ڪجهه ٻچن گذران ڪيان. چي وڃان ٿو انهي ڏي. هي سائين گهران پنهنجي موڪلائين. هي سائين هڪليندو هڪليندو اچي سائين ڏسي ته هڪڙو ڳوٺ ٻهراڙيء تي آ. ڇوڪرو سڄ لهه پ ۾ آ. هڪ ڇوڪرو آ ان کي سون جون ڪيوٽيون پين ڪنن ۾. هن سائين ڇوڪري کي سڏ ڪري ڇوڪري کي ائين ڪوهي ۽ ٻئي جيڪي ڪيوٽيون ڪنن مان سون جون واليون وڏيون ور ۾ هڻي ويهي رهيو. هيڏي ڳولي ڳولي هڪل ڪئي ته فلاڻو آهي يا فلاڻو آهي. وا فلاڻي جو سڏ ڪئي چي دا هليو آ هليو آ هي پنهنجو گهر اٿئي. هي سائين ڇوڪرو هليو آيو پنهنجي گهر کٽ تي اچي ويٺو اندر مائيء سان گڏ. اتي ته اهو به ڇوڪرو انهي جو هجي جيڪو ڪوهي آيو هجي. سائين سج لهي ويو اتي مائي به چوي پنهنجي مڙس کي فلاڻا هاڻي وڃ ڇوڪرو ننڍو آيو ڪونهي آئون ڏسي آ. سي چي ترس منهنجو يار آيو آ، ڇوڪرو ڪيڏانهن ويندو؟ ڇوڪرو اتي هوندو، پاڻهي ايندو. آئون مان يار جي مهماني ڪيان، جنهن مون کي هيڏو توکي وٺي پرڻايو، مون کي پٽ پٽڻارو ڪيائين. هاڻي يار جي خدمت ڪيان، ڇوڪرو ايندو. چئين جوان پٽ هن به دير ئي ڪانه ڪئي، چئين يار ڇوڪرو ڳوليو نه، ڇوڪرو يار مان تنهنجو ڇوڪرو ته تنهنجو مون ڪوهي ڪوهي آيو آهيان. چي ڪيئن؟ چي سون جون ڪيوٽيون ڪنن ۾ هيس، اس مان هئس. مون چيو يار جي نه ملي يار ته ڪنهنجي ٻچن جو گذران ڪيان. اهو ڇوڪرو مان ڪوهي ٿرن ۾ ڇڏي آوين ۽ ڇوڪرو تنهنجو ته مان ڪوهي آيو آهيان. اتي مائي دانهون ڪرڻ لڳي ته هي ظلم مون کان چي چري ڏنو به انهي هو، جي سون اهو نه ڏئي ها ته مان ڪٿان شادي ڪيان ها، ڪٿان مون کي پٽ ڄمن ها. هاڻي ڏنو به ان ڀلا هي هڪڙو پٽ الله ڪندو، پٽ اسان کي ٻيا به ڄمندا، دانهون نه ڪر. سائين هن ماٺ ڪري مائيء کي، سائين ڇوڪري کي صبح ٿيو، وارائي پورائي اهو گڏ. سائين هن کي چئي ڪيئن آيو آهين؟ يار مان غريب ٿي ويو آهيان. چئي غريب حڪم تنهنجو کپي، ڇا کپئي؟ چئي يار مون کي سڀ ڪجهه آهي، ڪونه ڪجهه به ڪونه بچيو ٻڌ صفا غريب ٿي ويو آهيان يار تون غريب ٿي ويو آهين سائين هن جيڪو سون هوس مائي وارو چئين اڌ سون جو ڏي هن کي مان ڏئي وڃان ڏيان غريب چيو هن مونکي شادي وادي ڪرائي آ هاڻي اسان کي ڀلا سڃاتو آ سڀ ڪجهه آهي چئين ٺيڪ آ تون ڏيس مائي سائين اڌ سون جو جيڪو هن کي ميهار کي ڏنو چي هاڻي هي سون وٺ پر ڪا ڳالهه ٿئي ڪو ڏک هجئي يا جهيڙو هجئي يا فشان هجئي ته مون کي مون ڏي جلد اچجان يا نياپو ڪجان ته مان تو تو وٽ پڄي ايندس. خدا جي قدرت هي ويچارو پنهنجي ملڪ ڳوٺ ۾ ٻيهار مڳ وڄائي ويٺو آ. اتي هن تي هڪڙو بادشاهه جو قبضو ٿيو. بادشاهه هن تي حملو ڪري ۽ هن کي چيائين ته مان توکي مارائيندس. اها ڪهڙي ڳالهه اٿئي تو تو تمام اسان کان ناجائزي ٿو ڪرين ۽ اسان جي ڪا معنيٰ جيئن الزام ڪنهن تي هڻبو آهي ۽ تون اسان جي ڳوٺ ۾ ويهي تون ڏوهه ٿو ڪرين تو ڇوڪرو به اڳي فلاڻي هنڌ ماريو ۽ تون چئين بابا اهو فلاڻي هنڌ ماريو ته اهو يار منهنجو هو چي نه مان توکي سزا ڏياريندس هي ويچارو وٽ ڀڳو يار وٽ چي هاڻي تواري ڇوڪري جو ڪيس وري بادشاهه ٿو اٿلائي، چئي ٿو مان توکي تو فلاڻي جو چي بادشاهه کي چئه هوشياري ڪر پٽ منهنجو آ هل مان بادشاهه ڏي هلان ٿو. سائين هن دنيا به کڻي ڇوڪري به ورتي سائين پنهنجي هڪڙي نياڻي ورتائين ۽ دنيا به کڻي ۽ بندوق به کڻي. بادشاهه ڊٽيس بادشاهه حڪم ڪر هي جيڪو منهنجو يار آ ڇا ٿيو مسئلو آ چي ڇوڪري جو خون چي ڇوڪري جو خون ڇوڪرو منهنجو آ ٻڌ جي اڃا به توکي هن کي ايڏي سزا ٿو ڏين ته هي مان نياڻي پنهنجي هن ڇوڪ ان جي ڏوهه ۾ ڏيندوسين جي جي نياڻي به نٿو ڏي هيء دنيا هيتري مون آندي آ اها توکي مان ڏيندس، هن مان هٿ ڪڍ، جي اڃا به تون نه ته هاڻي مڙس مڙساڻي مقابلو ٿيندو، بندوق کڻي آئون جوان پٽ جي وڙهي ته حاضر آهيان. اتي بادشاهه پريشان ٿي ويو، چي ڇوڪري به ڇوڪرو به تنهنجو مارين ۽ وري تون ڇوڪري ڏنڊ ۾ ڏيڻ به آيو آهين ۽ دنيا به هيتري کڻي آئين ۽ بندوق کڻي به وڙهڻ به آيو آهين. چي ها مون چيو جي ڏس بادشاهه راضي ٿو ٿئي دنيا تي ته دنيا هيتري ڏيانس، منهنجي يار مان هٿ پٽي، جي وري اڃا به رچي ٿو ته مون کي سڱ جي ضرورت آ ته مان پنهنجي نياڻي وٺي تو وٽ آيو آهيان، ڀلي ڇوڪري ڏيان پنهنجي جان ڇڏي منهنجي يار جي، جي اڃا به جي اڃا به توکي شوق آ ته منهنجو هاڻي بندوق کڻي آ جي وڙهي ته وڙهڻ لاء تيار آن. اتي بادشاهه چيو واهه جا ياريء جا حق آهن، واهه جوان واهه، يار جوان واهه جي ياري توهان جي آ ۽ اسان سلام توکي ڪيو ته ياري تون ملهائي. جي بادشاهه سلامت يارن جي آڏو سر قربان هوندا آهن، هن مون جي پنهنجي ننگ جو سون لاهي سڀ مون کي ڏنئي، هن کان ايتري مون ناجائزي ڪئي، سڀ مون کي بشڪي ته به مون کي پنهنجو سون ڏنئي، هن مون کان ڪهڙي ناجائزي ڪئي آهي؟ چي هن تنهنجو پٽ مرجي پٽ جي هي مون تي احسان نه ڪري ها ته سون نه ڏئي ها ته پٽ مون کان ڪٿان ڄمن ها؟ ٻڌ، هي ته هڪڙو پٽ آهي پر پنج پٽ منهنجا هجن ها نه ته هي يار منهنجا ڪوهي ڇڏي ها پر مان يار کي ائين نه چوان ته هي تو ڇو ڪيو آهي؟ يار جوان جا پٽ بادشاهه ڪجهه ڪجهه عقل عقل وڏي ڳالهه هوندو آهي ڪجهه عقل کان ڳالهه وٺو. ڪالهه ويا پئي گاجي شاهه تي ٻيو مڙئي خير.